لومي النصنعو خفلي كمت نفسو كفكم كتزاربو زصنحكم كاب جبر حواريات 15 يو سلازي انا كاب حد كجمري كاب حد جميره كساب موداتا خيده كاب حد كاب قطر حد كساب 5 كنببمو كله بحنساب كتقالله مالتي እግዚአብሔር كردانا يو እግዚአብሔር بمنفسو غيرو دما كمهرنا يو كمزيبل كاب يهودا زوردو حيالو دما نتو محوات كم سرعات موسى انت زي تغزركم سي كتدحنو ايكون الكومنيو يلوم محروم امونغو اومن مونغو باولوس برناباسن بزح مفللاين كتعن مسكونه خا باولوسن برناباسن كاباتاتومن حيالو خالوتن بزعبا زباس زي ناب حواراتن شماغليتاتن ناب يروسالم كديو مدبو شعون ساتهم كان محبر مستفانو مملاس احزاب الناوريلوم بفنقن بسماران حالفو نخلاتو محوات كاب بزح احغوسوم اب يروسالم مسبصحو دما اتوم محبرن حوارياتن شماغليتاتن تقبلوم نساتهم دما املاخ زغبرولم زبله كله تزاربوم كابتوم زامنو وغن فريسان غنا حيالو كغرزوم من مهلاو حق موسى كزوم يغبايلوم تنسو يبلنا اذا خفل زي خجمر كولو انتاي لي زجمر كاب يهودا زوردو حيالو دما نتو محوات كم سرعات موسى انت زي تغزيركم سي كتدحنو ايكون لكم إلوم محاروم إلي زجمر نفسو كفنا اتا محاروم زبل قال كنسمر الله سنايو እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን ማሐርዎ ማለት ሓደ መምህር ክምህረና ሆሎ ነትዝ ምህረና ነገር እትዝብሎ ነገር ክሳዕ ዝርዳአና እንታይ ዝገብር በቃ ብዝተፈላለየ መርትዖታት እናቀረበዩ ዝገልጸልና ሓቀይዶ ቅዱሳን ማሐርዎም ሰበኹዎም ካለ ነገር እዩ ማሐርዎም ማለት በቃ መረጋገጽ ነጥብታት ካይተረፈ እናምጹዮም ነዞም ሰባት እንታይ ይገብሩ ነይሮም ዝምህርዎም ነይሮም زوم سبات قدوسان زوم سبات نمنيوم نخدحنو خغرزو خمزلوم زمهرو زلون دحر إلنا نتوم بسم غويتانان مدحانينان زخونه يسوس كريستوس امينوم زدحانو سبات يوم ايدحانكومن نخدحنو لك خمز خمانا كم سرعات موزي كتغزرو لكم إلوم زبلومن زنغرومن زلو زوم سبات نتوم بأمنت بتصقا زدحانو سباتيوم عفو مليئوم غنا يدحانكومن دحنتكم زرغاغص وي مولو زخون ناي ايهود امنت تخلتلت مستخونو سرعات موسى مستفصمو مالت مستغرزو طرا يميلوم زمهروم زلو ازي نتي امينو موز صنحو نتي تقبيلو موز صنحو نجر مسارتهم زناوس تمرتي قدوسان بفلاينتو ما حزام مالتي ازوم بقصرون وحدات زي كونو سبات كم زخنن ببو زصنحنا كونيلوم نزي يسوس تدمرو زبل سبكاتوم كسبكو إلوم يوم كاب يهودا نابنطوكيا وريدو حيالو يزبلنا قدوسان ازي كونيلو ديابيلوس زفتارو ايوي قدوسان وحدات يكون حيالو يوم ازوم بقصرون وحدات زي كونو سبات كونيلوم تداليوم يوم نابتي ناب أنطوكيا وريدو إذا يسوس تدمرو زبل تمرتي ندم يسوس زكالل نتي يسوس زخافلو عبو وغا زكالل تمرتي قدوسان حقيدو إذا سلزخونه إيخا هارب أولوسن برناباسن نزي تمرتي ببرتو تقايمومو نزي طواي زخونه تمرتي دو خبلو دما كاب اغلغلوتهم بوخيروم نزي غداي معلب نمركاب كاب انطوكيا ناب يروساليم وريدو يسوس كريستوس نسب كدحنو از زي بحال بواغا كتمنو ازيا صقامي زخونه واغا يخفيلو حقيدو قدوسان دمو فسيسو هيوتي يهيبو انت هونه ازوم مسؤ زي توعزو بؤو زي فلوطات بحواريات زي فلوطات
بيسوس كان بتوم حوارات زي تلاقو أمنتينا بحالتي سبات جنا نتي يسوس زخفولو عبو واقع أخول أيكونن دحنتكم ملء زخون لك خمس خمانا ناي جزرة سرعات كتفتسمو خلهم كم حقوق موسى كتملالسهم خلهم تراهيو دحنتكم زرقاقت انت زي كوينو اي دحانكمن فرق مدحانيهم دحينكم زعينتو تمرتي كمهروام كلون رئيسة لنا بحث إيرو زوم كاب يهودا زوردو سبات نزوم بدم كريستوس التعدقو بسم قويتانان مدحانينان يسوس كريستوس آمينهم زدحانو داقم التوالدو سعبت كريستوس زخونو سبات انت عين التمرتيهم زمهروهم زلون دحر إلنا نخت دحنو مجمرتا ناي ايهود امنت كتقبلو عليكم بدحريو بيسوس آمينكم سعبت كريستوس تخونو كامو مستقبرو دحنتكم رقص يخون زبل تمرتيهم زمهروهم زلو إذا عين التمرتي كم تقبل على كبلو زت أنا حكو نسرح عملخ زناعة ندم كريستوس زركس نتي يسوس كريستوس زخفلو واقاد ما زناعة تمرتي اللهم دوم سيقدسان إذا كاب يهودا زموت أصابات كنزنقو زيبلنا أمنتينا بحالتيو كم تعنتوي بإرشابا زبلو زنبرا مالتي أمنتينا يم زبلو زيام نحنا انصعبت خريستوس ينادم زبلو زلو نسخاتكم أيهوداويان سلازيكونكم كابتوم تغازور وغن سلازيكونكم نسخاتكم فرق مدحانيكم دحينكم مولو مدحان كخون لكم دحر دليكم كم زخمانا تقرزوا لكم كم زخمانا سرعات ناي موسى كتحلوا لكم كم حقي كتنابروا لكم حقي كتخبروا لكم زعينتو تمرتي كمهروام كلو إنا نري زلنا إذا تمرتي خم تخبلكم زت أنا حكو نتي يسوس كريستوس زخفلو واقع زنع أس دم كريستوس أخول أيكونن زبل تمرتي قدسان إذا دما أزيو حدقين زخونة تمرتي إذا كاب يهودا زموت أصابات كم تخبلو أنا حكو آمنتينا يمزولو انت خونه امنتهم جن انتاي زبليو بيسوس تقلت انا اكزابير تسقا اخول ايكونن سب دما خغبرو زلو نجر الله الوم زامنو سباتيوم اللهم دو قدسان ازوم عين سبا ازوم كمز عينت امنت زلوم سبات لومون كغونفوهم يخوليام نايزوم سبات امنت انتاي زبل امنت يندحر إلنا بيسوس تقلت انا اكزابير تسقا انتايلو تيتو ابتيتوسي صقا املاح تغلص نغلو سب دما انتا يامصي زبلنا مدحان امصي زبلنا حقيدو اذا صقاسي اخول ايكونن زبل امنه زلهم سباتيو سبسي كدحن ناتو دما بارت غبر علوو حق خلو علوو سرعات كلو علوو حق زدحنهم تزهاون نيرو يسوس كريستوس ممصان تادليو دمو مفساسن تادليو نزوم سبات جوديازر إلهم يمزصوعوهم جوديازر مالت انتاي مالتيو كم سرعات ايهود زنوبرو سبات ويدما كم سرعات ايهود منبار مالتيو أبقلاتي أكلت 14 كيدنا خنريهم كلنا حوارب أولوس أبزي تقيسولو نزيوم سبات كمتي حقي وانجيل بقن عنا زي من مللاسهم مصر ايخو جنايبل ازي نحوارب بيتروس قنع زي كونه نجر كقبر مصر ايو ابتزاربولو غفلي إنا نروحبو نزقال زي انتاي بلنا بقلاتي أكلت 14 كمتي حق وانجيل بقن عنا زي من مللاسهم مصر ايخو جنا نبيتروس أبقدم خلاتهم بلكو نسخة أيهوداوي خنسخة بنا أيهود زي كونس بنبرة أحزاب كابتهلو كميل كاد آنتهم أحزاب بنبرة أيهود كهلو بقدي تبل اللوخا إلو كم تبلع علي كبلو زيت أنا حكو نايزيوم جوديازر تمرتين تايزبليو حدا سب
مس أملاخ تسماميعو كم تأملاخ زدليو خوينو خنبر مالت كدحن نايقدن حق موسى خلو اللو مسؤول ما خجرز اللو زبلي نيرو إذا مالت انتي مالتيو توم أحزاب قدم سعبت خريستوس مخانهم سعبت أمنت أيهود كخونو كل حق خفتهم لهم مالتيو أبزي حزنا يزلنا خفلي إذا كاب يهودا زموتسو جوديازر نتوم بقويتا أمينهم زدحانو بمحتم منفس قدوس التحاتمو وهبت منفس قدوسون التقبلو كاب أحزاب وغن زخونو عمنتي كي حافرو دحنتكم ملو أيكونن دحنتكم زرقاقت لك خمز خمانا سرعات موسين حق موسين تحلو خلوهم ترعي إلهم تتقوي زخونو تمرتهم كمهروهم كلوينا نرئي بعد حواري بقولوس دما ازي نغري زي اقطعوهم بزيهم مستهم نز كمزا عينت مرداء زلوهم ممهاران فيت نفيت قطيمهم اب كتعاتيهم مالتي اتخطع جن معلب خركب سلا زي كعاله اتي مكتعهم جن عنفتو نابكال سلا زخده ناي قدن كابتوم قدميهم نزقو عزوز جمرو كابتوم قداموت حوارياتن شماغليتاتن كابتوم يروساليم زلو احوات معلم نخرخبو ناب يروساليم كديبو خلو ينانري ابرومي سلسته كاب اسراء كساب تحت غنا نبب كودنا انت يبل ناسي حجز يبل حاتاتي زفلت امو سلازي سغا زلبسه كله اب قدميو بغبر حجز تصدق البون يبل مسال لهم دو حجسي حاتاتو زفلت امو سلازي يلو سغا زلبسه كله اب قدميو بغبر حجز تصدق البون حجنا يبل اتب حق النبيات التمسكرلو صدق املاح بزي حق تغلص مالت صدق املاح بمئمان بيسوس كريستوس نزامنو كلاتومي بزي ليلان غليلان يلبونمو كلهم حاتيم كبر املاحون سينام بت بيسوس كريستوس زركب بجا محلاف بخومو بصقا يصدقو امين نؤو خا نتي قدم بتأجست أملاخ تجبر حتى يحلف سلزة حدقو أملاخ صدقو ما أنت خارئي بأمنة بدمو متعرق غيرو أقومو نسو صادق هون كاب أمنة يسوس نزبلون كتصدق حجاب الزمن زيت صدقو خجلسيو محبان دا أبيالو حواري بقولوسي حتى له محبان دا أبيالو تعريفو بينا يحقي بحق قبردو ايكونن بحق امن الدعاء سلازي خا سب زي قبري حقي بامنت كم زتصدق نبلالونا ويس املاح ناي ايهود املاح ترايو املاح احزاب ايكونن دو اتن غزر كاب امنت نزي غزرن بامنت زتصدق املاح حدا سلازخونه او ناي احزابون ابايو امبا ارسي نحقدو بأمنت نفرسو لنا يا ايفالنان نحق سبان دلو لنا إلو نزي ناي زوم كاب يهودا نقلهم زمحارو جيغا تمرتي بزي تمرتزي هاري باولوس كوقع خلينا نرئيزا لنا اكزابير سمو يبارك امين بتأقا بأمنت يوسب زدحن يزبل زالو نفس وكفنا نزخنا نبوت أنا حبرومي سلسة إسراء زلا قال نسمر الله هارب أولوس انتايلو سلازي سغاز لبسا كله اب قدميو مالت اب قدم تصادق قدوس زخونه املاح بغبر حق تصدق البونيلو بيريد اتا كله تبل قال نبزلو فطرت عالم توكل قاله عند حرس سغاز لبسا كله اب قدميو تقون صادق قدوس زخونه እግዚአብሔር املاح حقي بمفصام كصدق ካብ ዘይክእል اب قدميو صادق ኮይና خنقرب ናይ ግድን ካለ መገድ خሉ بግድዩ ስለዚህ خايو እቲ بحግን ነቢያትን ተመስከረሉ ጽድቅ املاح بزي حግ خግለጽ بግድ ዝኾነ እቲ ጽድቅ املاح መን እንደሕሪና ኢየሱስ እዩ خبرن ጎይታ ይኹን ኣብዚ خنبቦ ጸናሕና ሐዋርያ ጳውሎስ ኣብ ቁጥር 22 እንታይሉ ጽድቅ املاح በመእማን በኢየሱስ ክርስቶስ ንዝኣምኑ ኩላቶም እዩ በዚ ሌላን ጉሌላን የልቦንሞ ኢሉ እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን እቲ ጽድቅ املاح ሰሪሕካ
ጎቦ ሓኺርካ ፈኦዶ ገዳማትን ዝተፈላልየ ቤት ጸሎትን ብምኻድ ወይ ሕጊ ብምፍጻም ዝርከብ ዘይኮነስ ብኢየሱስ ክርስቶስ ብምእማን ዝርከብ ከም ዝኾነ እዩ ኣብዚ ኣስሚሩ ሐዋርያ ጳውሎስ ዝነግረና ዘሎ ክብሪ ንሽሙ ይኹን አሜን ኣብ ቁጥሪ 33 እንታይ ኢሉ ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኹን ሲኢኖም ይብለና ኩላህና ከም ዝሓጠና ምስተዛረበ ኣብ ቁጥሪ 24 እንታይ ኢሉ በቲ ብኢየሱስ ክርስቶስ ዝርከብ በጃ መሕላፍ ብኸምኡ ብጸጋ ይጸድቁ ኢሉ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይሁን ብኸምኡ ማለት ጽቡቕ ጌርኩም ስምዑኒ ብኸምኡ ማለት ብዘይናቶም ጻዕሪ ብነጻ ብኢየሱስ ብምእማን ማለት እዩ ክብሪ ንጎይታ ይሁን አሜን ስለዚህ ከምቲ ሐዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 3:28 ዝበሎ ሰብ ብዘይ ግብሪ ሕጊ በእምነት ይዝጸድቕ ነዚ ዝዘንጉዑ ሰባት እዮም እምበኣር ነቶም በእምነት ዝጸደቁ በኢየሱስ ክርስቶስ አሚኖም ዳግም ተወልዱ ሰዓብቲ ክርስቶስ ዝኾኑ ካብ አሕዛብ ወገን ዝኾኑ ኣሕዋት ከም ስርዓት ሙሴን ተገዚርኩምሲ ክድሕኑ ኣይኮነልኩምን ኢሎም ሓድሽ ዘየሎ ትምህርቲ ምሂሮሞም በዚ ምክንያት ድማ አሞንጎቶም ነዝግጉይ ዝኾነ ትምህርቲ ዝምህሩን ሐዋርያ ጳውሎስን በርናባስን ብዙሕ ምፍልላይ ክትዕን ኮይኑ ሐዋርያ ጳውሎስን በርናባስን ትምህርቲ ናይዚኦም ኢየሱስ ተደመሮ ዝብሉ ሰዓብቲ ጁዲያዘር ምሰምዑ ምስቶም ነዚ ትምህርቲ ዝምህሩ ብዙሕ ከም ዝተኻትኡ አሞንጎዞም ክልተ ጉጅለ ባዕሲ ከም ዝኾነ ብዛዕባ ዘካትኦም ጉዳይ ድማ መዕለቢ ንኽረኽቡ ናብቶም ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ሐዋርያት ሽማግሌታት ከም ዝደየቡ ኢና ካብ ቁጥሪ 2 ክሳብ 5 ንርኢ ዘለና እንታይ ይብለና አሞንጎ ጳውሎስን በርናባስን ብዙሕ ምፍልላይን ክትዕን ምስኮነ ከዓ ጳውሎስን በርናባስን ካባታቶምን ሓያሎ ካልኦትን ብዛዕባ ዝባዕሲ ናብ ሐዋርያትን ሽማግሌታትን ናብ ኢየሩሳሌም ክድይቡ መደቡ ይብል ሽዑንሳቶም ካብ ማሕበር ምስተፋነው ምምላስ አሕዛብ ናውረይሎም በፊንቄን በሰማርያን ሓለፉ ንኩሎም አሕዋት ካብ ብዙሕ አሐጎሶም ኣብ ኢየሩሳሌም ምስበጽሑ ድማ እቶም ማሕበር ሐዋርያትን ሽማግሌታትን ተቀበልዎም ንሳቶም ድማ አምላኽ ዝገበረሎም ዘበለ ሁሉ ተዛረብዎም ካብቶም ዘአመኑ ዝብል ቃል ኣብ ቁጥሪ 5 ዘላ አስምሩላ ካብቶም ምስቶም ሐዋርያት ዘለው ማለት ምስታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ማሕበር ዘለው ማለት እዩ ካብቶም ዘአመኑ ወገን ፈሪሳውያን ግና ሓያሉ ክገዝርዎምን ምህላው ሕጊ ሙሴ ክእዝዎም ይግባእ ኢሎም ተንሱ ይብለና እዚ ፈሪሳዊነቶም ዘይለቀቆም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን አሚኖም ዝደሓኑ ሰባት ማለት እዩ ነቲ ሒዞሞ ዝመጹ ነገር ዘይገደፉ ማለት እዩ ኢየሱስ ተደመሮ ዝብሉ ማለት እዩ ነዚ ቃል ከምብቦ ከለኹ ዝገረመኒ ነገር እንታይ ልክ ከምቶም ሰዓብቲ ጁዲያዘር ተመሳሳሊ እምነት ዝነበሮ ማለት እወሰብ በኢየሱስ ክርስቶስ አሚኒ ዝድሕን ግን ምስኡ ናይ ግድን ሕጊ ሙሴ ክህሉ ኣለዎም ዝብል እምነት ዝነበሮም ሰባት አሞንጎቶም ብጸጋ በእምነት ዝድሓኑ ሰባት ምጽንሖም ኣዝዩ ኣገሪሙኒ ስቂሎም እዮም ተመሳሲሎም እዮም ጸኒሖም ቅዱሳን ስቂሎም ምስቶም ሐዋርያት ይኸዱ ነይሮም ስቂሎም ከምቶም አመንቲ ተመሲሎም ይኸዱ ነይሮም ትክክለኛ ውሽጦም ዝነበረ እምነት ግን ኣብዚ ክገሃድ ኮሎ ኢና ንርኢ ወላኳ ሰብ በቃ ከምቶም ካልኦት ብጸጋ በኢየሱስ አሚኖም እንተደሓኑ ምስኡ ግን ተወሳኺ ነገር የድሊ ኢሎም ይኣምኑ ነይሮም እዞም ፈሪሳውያን እዚ እድል እዚ ምስረኸቡ እዚ ኦፖርቹኒቲ ምስረኸቡ እቲ ትክክለኛ እምነቶም ከውጽኡ ኮሎ ኢና ንርኢ ካብዚ ክፍሊ እዚ እንመሃሮ ሓደ ዓብ ትምህርቲ እንታይ እንድሕር ኢልና ቅዱሳን ጽቡቕ ጌርኩም ስምዑኒ ሓንሳብ ምግርጫው ወይ ምስሓብ ጽቡቕ ከም ዝኾነ ኢና እንመሃር ሓበሻ ይንፈቱን ኢና ክንጋጫው ከነገሩ ጾሚደሩ ንብል ሕብረተሰብ ስለ ዝኾንና በቃ ብዝተኻኣለና መጠን ብጣዕሚ ተጠንቂቕና ኢና ንነብር ንኸይንጋጨው ማለት እዩ ሓንሳብ ምግጫው ጽቡቕ እዩ ምስሓብ ጽቡቕ እዩ ናብ ሓደ መዕለቢ ዘምጻካ ቅዱሳን ርኢኹሞም ክልተ ጉጅለዮም ነይሮም በሓደ ዝጓዓዙ ነገር ግን ክልቲኦም ዝተፈላለየ ሓሳብ ዝነበሮም እዚ
መድረኽ እዚ ተዘይፍጠር እዚ ነገር እዞም ካብ ይሁዳ ዝወፁ ነገር ሰባት እቲ ኣብ ውሽጦም ዘሎ ነገር ተዘይምህሩ ነይሮም እቲ ዝኣመኑሉ ነገር ነቶም ኣሕዛብ ሼር ተዘይገብርዎም ነይሮም እዚ ነገር እዚ መዕለቢ ነገር ኣይምረኸበን ነይሩ ውሽጢ ሱር ሰዲዱ ብዙሕ ነገር መበላሸው ነይረ ስለስተገልጸ ግን መዕለብ ክረክብ ከሎ ንሪ እግዚአብሔር ስሙ ይባረክ መልስ ክረክብ ከሎ ኢና ንሪ ዘለና እዚ ግጭት ኣብ መንጎ በዓል ሐዋርያ ጳውሎስን እቶም ሰዓብቲ ጁድያ ዘር ዝኾኑ ሰባት ብምልዓልዩ እቶም ጌጋ ምርዳዕ ዝነበሮም ሰባት ናብቲ ቁኑዕ መንገዲ ተመሊሶም ሓቀይደ ቅዱሳን እዚ ምስሓሓብ እንተዘይፍጠር ነይሩ እቶም ብኢየሱስ ምእማን እኹል ኣይኮነን ሰብ ምድሓኑ ዝረጋገጽ ወይ ሙሉ ዝኸውን ሕጊ ሙሴ ክህሉ ማለት ክፍጽም ከሎ ዝብል እምነት ዝነበሮም ሰባት ንርእሶም ሲሒቶም ንብዙሓት መስሓቱ ነይሮም እቲ ምስሓሓብ ወይ እቲ ግጭት ብምልዓሉ ግን ናብቲ ቁኑዕ ምርዳእ ክመጹ ከለዉ ንርኢ ክብሪ ንሽሙ ይኹን ኣሜን ካብ 6-11 እንታይ ይብለና እቶም ሐዋርያትን ሽማግሌታትን ከዓ ብዛዕባ እዚ ነገር እዚ ክምርምሩ ተኣከቡ ቀሊል ጉዳይ ኣይኮነን ተላዒሉ ዘሎ ቀሊል ነገር ኣይኮነን ብዙሕ ክትእምስ ኮነ ከዓ ይብለና ጴጥሮስ ተንሲኡ ከምዚ በሎም ኣቱም ኣሕዋትና ካብ ቀዳማይ ዘመን ጀሚሩ ኣሕዛብ በኣፈይ ቃል ወንጌል ክሰምዑን ከኣምኑን ኣምላክ ካባኻትኩም ከም ዝሓርየኒ ንስኻትኩም ትፈልጡ ኢኹም እቲ ልቢ ዝፈልጥ ኣምላክ ከዓ ከምቲ ንኣና ዝሓበና ንዓኣቶሙን እንታይ ኢሉ መንፈስ ቅዱስ ብምሓቡ መስከረሎም ልቦም ብእምነት ምሰንጸሐ ኣብ መንጎናን ኣብ መንጎኦምን ሓንቲ እኳ ኣይፈላለየን እምበኣርስከ ሕጂ ነቲ ኣቦታትና ንሕናን ክንጾሮ ዘይከኣልና ኣርኡት ኣብ ክሳድ ደቀ መዛሙርት ብምንባርኩም ስለምንታይ ንኣምላኽ እትፍትንዎ ንሕናስ ከማታቶም ደኣ ብጸጋና ጎይታና ኢየሱስ ከም እንድሕን ንኣምን ኣሎና ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን እቶም ሐዋርያትን ሽማግሌታትን ናብ ሓደ ውሳኔ ንምብጻሕ ነዊሕ ግዜ ይወስዱሎም ናብ ሓደ ውሳኔ ንምብጻሕ ድማ ቀሊል ኣይነበረን እቲ ቀሊል ዘይገበሮ ምኽንያት እንታይ እንድሕር ኢልና ኣብ መንጎቶም ኣመንቲ ልክዕ ከምቶም ካብ ይሁዳ ወፂኦም ዝመሃሩ ናይ ጁድያ ዘር እምነት ዝነበሮም ኣብ ማእኸሎም ብምንባሮም ይቅዱሳን እቶም ሐዋርያትን ሽማግሌታትን ብዛዕባ እቲ ነገር ተዛራሪቦም ዘምጽዎ ምን መፍትሄ የለን ሓቀይደ ቅዱሳን ዲስካስ ገይሮም ተመያይጦም ዘምጽዎ መፍትሄ የለን ከምዚ ኣብ ቁጥር 6-7 ዘንበብናዮ ሐዋርያትን ሽማግሌታትን በይኖም ተኣኪቦም ብዛዕባ እቲ ጉዳይ ተዘራሪቦምሉ ምዝራቦም ግን ናብ ሓደ ማዕልቦ ኣየምጾምን ስለምንታይ እንድሕር ኢልና ነቲ እግዚአብሔር ባዕሉ ዝወሰኖ ነገር ክቕይር ዝክእል ዋላ ሓደ ስለዘይሎ ማለት ነቲ ናይ እግዚአብሔር አጀንዳ ክቕይሮ ወይ ድማ ንሓሳብ እግዚአብሔር ክቕይር ዝክእል ሰብ ስለዘይሎ እዩ ተዘራሪቦም መፍትሕ ዘምጹ እቲ ክልተ እንታይ ነይሩ እወ ክሕልው ኣለዎም ኖ ክሕልው የብሎምን ዝብል ስለዝነበረ እግዚአብሔር ግን ብዘይ ኣፈላላይ ንኽልቲኡ ወገን ነቶም ጉዙራትን ዘይጉዙራትን ካብ መንፈሱ ካብ ሓበ ዝልወጥ ነገር የለን ስለዚህ ኻይምና ማሓደ ማዕለቡ ዘይመጹ ኣብዚ ሐዋርያት ኮነ እቶም ሽማግሌታት ብጀካ ከምቲ እግዚአብሔር ዝመደቦ መኻድ ከተዓራሪዎ ዝኽእሉ ነገር የለን እግዚአብሔር በተሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘላለም ህይወት ክረክብ ይመድቡ ሓቀይደ ቅዱሳን ኩሉ ኢሉ ኣስላሚ ይኹን ጁሽ ይኹን ቡዳይ ይኹን ዝኾነ ኩሉ ፍጥረት ዘበለ ማለት እዩ ብእምነ ዝኣምን ይኹን ብገዛ ርእሱ ዝኣምን ይኹን ወላ ብሰይጣን ዝኣምን ይኹን ኩሉ ቦዱ ዝኣመነ ናይ ዘላለም ህይወት ክረክብ ይመድቡ ነዚ ድማ ብምንም ከነማሓይሾ ወይ ክነተዓራሪዮ ኣይንኽእልን ኢና ጎይታ እግዚአብሔር በተሓደ ወዱ ዝኣመን ናይ ዘላለም ህይወት ክረክብ ኢሉ እምበር ከምዚ ተዘይገበርካ ይበለ ኣብዚ ብጀካ ምስ ምኽሪ እግዚአብሔር ምስምማዕ ካል መፍትሄ የለን ነዚ ኻዩ ሐዋርያ ጴጥሮስ ድሕሪ ብዙሕ ክተ ተንሲኡ
بزعبات እግዚአብሔር አምላኽ ብኡኡ ኣብ ኣሕዛብ ዝገበሮ ዓብ ስራሕ ክዛረብ ጀሚሩ ተቃል ኣብ ቁጥር 7 ክነንብብ ኮልና እንታይ ዝብለና ብዙሕ ክትዕ ምስኮነ ኸዓ ይዝብለና ክትዕ ዘምጽኦ ነገር የለን ናብ ቃል ኣምላኽ ምስ ንምለስ ግና ዘምጽኦ መፍታሕ ኣሎ እግዚአብሔር ይመስገን አሜን ጴጥሮስ ብመንፈስ ቅዱስ ተደሪኹ ነቲ እግዚአብሔር ዝገበሮ ስራሕ ኣብ እንዳ ቀርኔሌዎስ ማለት ኣብ ቤተ ኣሕዛብ ወንጌል ክሰብከሎም ብመንፈስ ቅዱስ ተላኢኹ ምስከደ ኣብኡ ዝኾነ ነገር ምስ ሕጂ ዘዘራርበና ዘሎ ዓርስ ዝጋጨው እዩ እግዚአብሔር ኣምላኽ ልክ ንዓና ዝሓበና መንፈሱ ክህቦም ኮሎ ከም ዘይተገዝሩ ወይ ድማ ከም ስርዓት አይሁድ ከም ዘይከዱ እንዳፈለጠ እዩ ስለዚ ኢየሱስ ተደመርዎ ትብልዎ ነገር ጌጋ እዩ እቲ ልብ ዝፈልጥ ኣምላኽ ከምቲ ንዓና ዝሓበና ንዓዓቶምን መንፈስ ቅዱስ ብመሓቡ ብጸጋ ብእምነት ከም ዝደሓኑ መስኪሩሎም ኣሎ ልክ ከምቲ ንዓይና ኣኻትኩምን ልብና ብእምነት ዘንጽሖ ንዓዓቶምን ንልቦም አንጽሕዩ ስለዚ ኣሞንጎናን ኣሞንጎኦምን ምንም ፍልሊ ዝባሃል የለን ብምባል ንዘረብኡ ኩሉ ሰብ ብጸጋ ጎይታ ኢየሱስ ከም ዝድህን ኣስሚሩ ብምዝራብ ከዓጽኦ ኮሎ ንሪ ኢየሱስ ጎይታይ እቶም ብዙሕ ክካትኡ ብዙሕ ረበሻ ክገብሩ ጸንሑ ሰባት ነቲ ሐዋርያ ጴጥሮስ ተዛረቦ ምስ ሰምዑ ስቕ ከም ዝበሉ እዩ ኣብ ቁጽሪ 12 ዝነግረና ክብርን ጎይታ ይኹን ካብ 12 ክሳብ 21 እንታይ ይብለና ኩላቶም እቶም ህዝብ ድማ ስቕ በሉ ይብለና መንፈስ ቅዱስ ምስተዛረበ ጸጥ ኢሎም حساب እግዚአብሔር አጀንዳ እግዚአብሔር ምስተዘረበ ኩሎም ጸጥ ኢሎም ነቲ በርናባስን ጳውሎስን ከመይ ዝበለ አቢ ትእምርትን ተአምራትን አምላኽ በአቶም አብ አሕዛብ ዝገበሮ ክነግሮም ኮለው ኸዓ ጽን ይብሉ ነበሩ ንሳቶም ስቕ መስበሉ ኸዓ ያዕቆብ ከምዚሉ መለሰ አቱም አሕዋትና ስምዑኒ አምላኽ አብ አሕዛብ ንስሙ ህዝብ ምእንቲ ኸውጽእ ቅድም ከመይ ከም ዝበጽሖም ስምዖን አዘንቲልናሎ ምስ እዚ ድማ እቲ ቃል ነቢያት ይሰማማዕ ከምቲ እቶም ዝተረፉ ሰብን ስመይን አባታቶም ተጻውዐ ኩሎም አሕዛብ ንጎይታ ምእንቲ ክደልዩ ነታ ወዲቃ ዘላ ድንኳን ዳዊት ከም በሐዲሽ ክሰርሓ ነታ አቦታት ነታ አናዓ ከሐድሶ ከም በሐዲሹን ከቅንዐ እዚ ነገር እዚ እቲ ካብ ዘለዓለም ፈሊጡ ዝገበሮ ጎይታ ይብላሎ ዝብል ጽሑፍ ካብ ቀዳሞት ወለዶ ጀሚሩ ኣብ ቤት ጸሎቶም በብሰንበት ንሙሴ እናንበብዎ ኣብ ከከተሞኦም ሰብክዎ ኣለውሞ ካብ ርክሰት ጣዖትን ዝሙትን ካብ ሕኑቕ ደምን ደኣ ክኽልከሉ ንለኣኸሎም እምበር ነቶም ካብ አሕዛብ ናብ አምላኽ ዝምለሱ ዘለው ከይነኽብዶም ይራኣየናሎ ክብል ኮሎ ንሪ እግዚአብሔር ስሙ ይባረክ ጴጥሮስ በመንፈስ ቅዱስ ተደሪኹ ግብረ አምላኽ እቲ እግዚአብሔር አምላኽ አብ አሕዛብ ዝገበሮ ነገር ምስተዛረበ ያዕቆብ ትቅብል አቢሉ ነቲ ሐዋርያ ጴጥሮስ ተዛረቦ ነገር በቃል አምላኽ ገይሩ ኸጽንዖ ኮሎ ንሪ እግዚአብሔር ይመስገን አሜን ናብቲ ቃል ዘወር ኢሉ ያዕቆብ ጽን ኢሉ ክሰምዕ ጸኒሑ ከስተብል ጸኒሑ ክእክብ ጸኒሑ ነቲ ዝዝረብ ዝነበረ በሙሉኡ በቃል አምላኽ ገይሩ ከአስሮ ኮሎ ንሪ እግዚአብሔር ስሙ ይባረክ ያዕቆብ ንናይ ሐዋርያ ጴጥሮስ ዘረባ ከም መበገስ ገይሩ ተዛረቦ አብ ሐሳብ እንታይ ዝብል እዩ እዚ ጴጥሮስ ክዛረቦ ጸንሐ ዘረባ ምስ ቃል ነቢያት ይሰማማዕ እዩ ዝብል አሜን ዶ ኣብዚ ያዕቆብ እንታይ ዝገብር ዘሎ እንድሕር ኢልና ነቲ ሐዋርያ ጴጥሮስ ተዛረቦ ዘረባ ቃል በቃል አምላኽ ገይሩ የጽንዖ እዩ ዘሎ ክብርን ሽሙ ይኹን ያዕቆብ ኣብ ዓሞጽ 9 ካብ 11 12 ዘሎ ቃል እዩ ኣብዚ ጠቂሱ ክዛረብ ኮሎ ንሪኦ ዘለና እንታይ ዝብል ዘሎ እዚ ቃል እዚ ተፈጻምነት ዝረክብ እዚ ኣብ ዓሞጽ ተጻሒፉ ዝነበረ ነቢ ዓሞጽ ዝተነበዮ እዚ ቃል ትንቢት እዩ ኣብ ቅድመ ዓይንና ክፍጸም ኮሎ ንርኢ ዘለና ዝብሎም ዘሎ በታ መዓልቲ ነታ ዝወደቀ ድንኳን ዳዊት ከልዕላ
نقعتها خا كتتعاي نتوم أب إيدوم زترفون نتوم بسمي تسميو كلهم حزبتاتن كورسوسي نعونا آخر علو كمت بزمن انت زنبرتو غيرك آخر هانت آيبل اتي نزز قبرو زيابي هيريلو آمين سلازي إزي بعال حواري باولوسن برناباسن زقبر زلو تي ببيتروس آبندا قرنليوس زخونة نگرسي نادي زقبر زلو زيابي هيري زبلوم زلو እግዚአብሔር ነተዘሓቦ ተስፋ ኣብዝ ክፍጽሞ ኮሎ ኢና ንርኢ ዘለና ትንቢት ኣብ ቅድመ ዓይንና ክፍጸም ኮሎ ኢና ንርኢ ዘለና ስለዚ ነዞም ካብ ኣሕዛብ ወገን ዝኾኑ ሰባት ካብቲ ቅድመ ሕጂ ዝተለማሚዶሞ ዝነበሩ ናብቲ ናይ ቀደም ህይወቶም ከይምለሱ ንምከሮም ንመዓዶም ካብዚ ነገር እዚ ክሕለው ከም ዘሎ ንንገሮም እምበር እንተ ዘይተገዘርኩም ሕግ እንተ ዘይሓለኹም ኢልና ነቲ ንሕና ክንገብሮ ዘይተኻኣልና ነገር ካይነኽብደሎም ግበሩ ካይንብሎም ይረአየና ኣሎ ክብሎም ከሎ ንርኢ ኢየሱስ ጎይታይ ጴጥሮስ ነቶም ኣብቶም ብጸጋም بأمنة زأمنو أحزاب هجي موسى كهلو علوم إلهم ككاتو أسجمرو أب قصر عسرتن تايلوهم نيرو أم بأرس حجنة نتي أبوتاتنا نحنا كنصورو زي كألنا عرقود أب كسادك أمزامرت بمنباركم سلامن تاينا أملاق تفتنوا إلهم نيرو يعقوب دما أب كاب عسر شاتك سا إسران حدن تايلوهم كاب قداموت ولدو جميرو أبيت ألوتهم بب سنبت نموسى النام ببوه أبكا كتمهم يزسبكوا علومه كاب رخصتن تعوتات زموتن كاب حنو قدامن دعا كخل كلون نلا أخلو منبر نتوم كاب أحزاب ناب أملاخ زمولسو زلو كاين أخبدالهم يرأين اللوين كم تب إتروز زبولو نتي كدحن زي تخالو حقي بمتعنا كخبودلهم كم زيبلهم كزاربو خلو ينانري كلت يوم زابير سمو يبارك كبرنا قويتا يخون كابيسران كلتان كسا إسران شعاتن انتايب لنا شعوتهم حوارات شماقلتاتن مس بزلاتا محبر كوينهم مس باولوسن برناباسن ناب أنطوكيا زسدوهم سابات أمونغوهم كحاريو قنع خوينو ترأيهم اتي بير سابا زبحال يهودان سلاسن أما أخل أحوات مرؤيا زنبرو سبات كآل لأخو مساساتهم دما أزد صحف زي سددو نحنا حوارياتن شماقليتاتن أحواتن أب أنطوكيان أب سوريان أب كيلكيان أب حزاب نزلهم أحوات سلام نبلكم علينا نحنا زي أززنا يوم قلق أباتاتنا وصيوم كتقزروا حققتلو إلهم بقالهم كم زحوخوهمن نلبخهم كم زعقرقرون سلس سمعنا مسوم نفكرهم برناباسن باولوسن ما انتسم قويتانا يسوس كريستوس هيوتهم أحليفهم زحابو سبات نباخاتكم النسدهم سبات كن حري سميرنا بحد خوينا مدبنا سلازي يودان سلاسن نساتهم نزي بقافهم دماغ نقروهم سدينا لكم علونا بزيتي تقبأ مالت نتاعود كابتسوئن دمن كاب حنقون زموتن دا أتكل كلومبر قال حلفات أوركوا كاينت عنكم نمنفس قدوسن نعنان ترائنناني مو رئيسخاتكم كابزن تحلقهم صبو كترخويكم دحان كونو زبل دبدابيك سدولهم كولون ريك زيابير سمي بارد نزق آل زخم ببو خلقو أزي دس بلن نگر انتايو እቶም ነዚ ነገር ክምርምሩ ተኣከቡ ሓዋርያትን ሽማግሌታትን ድሕሪ ብዙሕ ክትእን ዘተንዮም ናብዚ ናይ መወዳእታ ውሳኔ በፂሖም እቲ መስርሕ ቀሊል ከም ዘይነበረ ካብቲ ክነንብቦ ፀንሕና ብቐሊሉ ክንርዳእ ንኽእል ኢና ነቲ ነገር ቀሊል ዘይገበሮ ነገር እንታይ እንድሕር ኢልና ኣብ መንጎኦምን ልክ ከምቶም ካብ ይሁዳ ከምታ አንቶ ይዝበልክዎ ካብ ይሁዳ ዝወረዱ ኣሕዛብ ካብቶም ካብ ይሁዳ ወሪዶም ነቶም ኣሕዛብ ክድሕኑ ከም ስርዓት ሙሴ ክግረዙ ኣለዎም ዝብል እምነት ዝነበሮም ኣብ መንጎ ኣብታ ኢየሩሳሌም ዝነበረት ቤተክርስትያን እውን ብምጽንሖም እዩ
أبقصر إسران كلتن تايبلنا شعوتهم حوارات شماغلتات مس بزلات محبر كوينهم مس باولوسن برناباسن نابان توكا سدوم سبات أمون قوم كحاريقون أخوين ترعيهم اتبر سبات زباها ليودا سيلاسن أما خل أحوات مرؤيات زنبورو سبات كآل لأخوب لنا بتعمل دزبلن قال انتايو أما خل أحوات مرؤيات زنبورو سبات كآل لأخو ترى سبات هيكونون لئيهم لهم قدسان ترى سبات هيكونن نابتهم أحزاب وغن لئيهم لهم نبياتهم لئيهم لهم فتوات زخون أحوات يوم سريدهم لهم اكزابير سمو يبارك آمين قال دزبلن نجر اتي بزعبا برناباسن حواري باولوسن زمسكرو مسكرنت بتعمين لبي أحقيسو دسايبلن بزعبا حواتكا خمزة عينت حق أنيا مسكرنت كن مسكر حنساب بتعمي زخبدنا بزعبا وفيا سبات كن الزارب اتزقبرو نجر كنز بزعبا هجي حواري بنتايلو بعل ياقوب تايلوم سي بزعبا برناباسن باولوسن كزارب كولوسي مأنتي سم قويتانا يسوس كريستوسي هيوتهم زوفيو سبات مساعتاتهم مرؤيات زخونو سبات أبانا تقبالنا زلوهم سبات النفقرو محوات نسدلكم علينا يلوك زيابير سمي بارا اتهم حوارات شماغليتاتن اتا اب يروسالم زنبرت محبر نتي دبدابي بيد برناباسن حواري باولوسن غيروم كسدو يخولو نيروم حقيده قدسان انت خونه اتوم حوارات شماغليتاتن مس بزلاتا محبر كوينوم بتوم زحريوم برسابان سيلاسن بزعبات توم كابيودا وريدوم زمحرو تمرتي ملاشوم صحيفوم كسدولوم كلو نري اتوم حوارات شماغليتاتن احواتن نتوم أبان توكيان سوريان أبكيلكيان زقمتو كابا حزاب واغن زخونو أحوات زخبر سلامتو مساقربو لهم بقطتا نابتو وانا ملأختهم مالت كم محلال فوز دليو ملأختيهم حليفهم أبقوز إسرائيل بقاتن تايب لنا نحنا زي عززنا يوم يلو زوم سبات بعلهم سيروم فانتيسهم زخودو سباتيهم كم بعال برناباسن باولوسن بمنفس قدوس تفاليهم منفس قدوس لإخوهم أيكونون وصيهم نابا حزاب كيدهم زمهرو زلو قالك هباتاتنا وصيهم كتجزرون حقتهلو إلهم بقالهم كم زحوخوهمن نلبخون كم زعقرقروس للسمعنا يبلنا أبزغ نستبدل لهم زلنا كل تأقدست نتبتات اللو اتقدامي نتبي نحنا زي أززنا يوم زبلي آمين اتخلعي نتبدما كابانا وصيهم زبل حسابي كابانا وصيهم حقه تهلو إلهم بقالهم حاويهم منهم زبل قالي إزوم سبات كاباتاتو من دحر وصيهم إزوم سبات سعبت خريستوس يوم مالتي سعبت خريستوس كنسوم جن اتقنع تمرتي زي مهرو سبات يوم كابز غفل النمهارو تمرتي انتاي اندهر إلنا بسم سعب خريستوسي إلنا سوئنا زخونن زي كونن تمرتتات كنسمع خمزي بالنينا كابز غفل زي النمهار سمي يسوس كتسوع يخقلي حاجة حنساب بقى سم قويتا تقيسهم سلازو سابوهو بقى يسوس كريستوس يزدحن إلهم بقى لايف سلازو سابوهو بقى شير يقبر زوم سبات نفلت دينا دحر سبكتهم انتاي مالسي اتسمرتهم انتاي زبلي إلا خنتصار نتي كله نبلعو نجر مرميرنا أتصارينا كم قال أملاخ ديو أيكونن إلنا أتصارينا نفينا خنوسد كم زلنا إنا خبز قال زي نمهار مالتي بعال برناباسن باولوسن أبت سفرات تزينبرو نيرم زوم سبات نخلهم بقى مزروا نيرم نخلهم تم كابا حساب زخونو زدحانو سبات فحم بولوهم نيرم صالة برناباسن باولوسن أبت سفرات بمصنحهم جن نو كجزروا عيد اليومني بخومو بتسقى بقويتا يسوس كريستوس آمينهم ديحينهم يوم بمحاتم منفس قدوس تحاتيمهم يوم مسكرنة منفس قدوس عبيوتهم علو إلهم تزيكاتو نيرهم زيوم تسفى مؤرد نيرهم اتهم كاب أحزاب وغنزخون
عمل اختم بقدام النزسفرو نجار انتاي اندهر إلنا اتوم كاب يهودا وريدوم جيجا زخونة تمرت الزمحاروهم سبات ولا كاب زوت سبات انتقونو نساتهم كم زي عززوهم بعلم بجزار اسم تلاعيلهم بزي نايمانم تأزاز كم زمحاروهم يو صحيفهم لهم عسيبهم زصحافو لهم نجار انتاي اندهر إلنا مستوم هيوتهم مانتسم قويتانا يسوس كريستوس هيوتهم أحلفهم زحابو برناباسن باولوسن متان وسانيتاتهم كفلتوهم مستسدو دبدابي بأفهم دما كنغروهم نيودان سيلاسن كمزلا أخوينا ننبب نزي كاب قطر إسان سلسن كسا إسران شوعاتن كنا ننبب كلنا نروح بينا مالتي أبزتهم حوارات شماغليتاتن أحواتن نتي كاب هيودا وريدهم زمحارو وتمرتي بقلت أخخون وخلون كامنتاي كهلو خمزلون كتصحفوا لهم كلوينا نريزلنا اب قطري سانشو مونتنسان چاتن تابلنا بزي اتتغبأ مالت نطاعوت كاب تسوء دمن كاب حنقن زموت اند اخت كل كولومبر ገለ ሓለፋ ጾሩኳ ካይንጽዕነኩም ንመንፈስ ቅዱስን ንዓናን ተራእይናይሞ ርእስኻትኩም ካብ ዝተሓለኹም ጽቡቕ ክትረኽቡ ኢኹም ደሃንኩን ይብል ኣብዚ ካብ ምንታይ ክልከሉኹም ዘለዎም ክጽሕፍሎም ከሎ እንታይ ኢሎሞ ብዘይቲ ተገበአ ማለት ንጣዖት ካብ ተሰውአ ደምን ካብ ሕኑቕን ካብ ዝሙትን ክርሕቁ ከም ዘለዎም ክጽሕፍሎም ከሎ ንሪ ስለምንታይም ካብዞም ሰለስተ ነገራት ክቁጠቡ ከም ዘለዎም ኣዘኻኺሮም እንድሕር ኢልና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ምቕባሎም ነዚ ነገር እዚ ይፍጽምዎ ስለ ዝነበሩ እዮም ብዛዕባ እዚ ነገር እዚ ክጽሕፍሎም ግድ ኮይንዎም ክብሪ ንጎይታ ይኹን ካብ 30 ክሳብ 35 እንታይ ይብለና ንሳቶም ምስተላኣኹ ናብ አንጾኪያ ወረዱ ነታ ማሕበር አኪቦም ከኣ ነታ ደብዳቤ ወፈይዋ ምሳንበብዋ ድማ በትምጽንና ተሓጎሱ ይሁዳን ሲላስን ግና ንሳቶም ድማ ነቢያት እዮም ዝነበሩሞ ነቶም አሕዋት በብዙሕ ቃል ማዓድዎምን አበራትዕዎምን አሜን ሓያሎ መዓልትታት ምሳታቶም ምስቀነዩ ካብ አሕዋት በሰላም ተፋኒዮም ናብቶም ዝለኣኽዎም ተመልሱ ሲላስ ግን ኣብኡ ክተርፍ ደለየ ጳውሎስን በርናባስን ከኣ ኣብ አንጾኪያ ደንጎዩ ምስ ብዙሓት ካልኦት ኮይኖም ከኣ ቃል ጎይታ ይምህሩን የበስሩን ነበሩ ይብለና ሐዋርያ ጳውሎስን በርናባስን ምስቶም ካብ ኢየሩሳሌም ነቲ ካብቶም ሐዋርያትን ሽማግሌታትን አሕዋትን ተለኣኸት ደብዳቤ ሒዞም ናብ አንጾኪያ ምስመጹ ነታ ማሕበር አኪቦም ነታ ካብ ኢየሩሳሌም ተለኣኸት ደብዳቤ ኣብ ቅድሚ ጉባኤ ከም ትንበብ እዮም ገይሮም ቶም ኣብ አንጾኪያ ዝነበሩ አሕዋት ነታ ደብዳቤ ምሰንበብዋ በቲ ምጽንና ኣዝዮም ከም ተሓጎሱ ኢና ኣብ ቁጥሪ 30 አንቢብና እቶም በቶም ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ሐዋርያትን ሽማግሌታትን ተወኪሎም ናብ አንጾኪያ ዝወረዱ ይሁዳን ሲላስን ነቢያት ስለ ዝነበሩ እንታይ ብለና ነቶም ኣብ አንጾኪያ ዝነበሩ አሕዋት በብዙሕ ቃል ክምዕድዎምን ከበራትዕዎምን ከሎ ንሪ እግዚአብሔር ስም ይባረክ ይሁዳን ሲላስን ኣብ አንጾኪያ ምስቶም አሕዋት ንሓያሎ መዓልታት ምሳታቶም ምስቀነዩ ካብቶም አሕዋት በሰላም ተፋኒዮም ናብቶም ዝለኣኽዎም ድማ ክምለሱ ከለዉ ንሪ ኣብ ቁጥር 34 ክነንብብ ከለና እንታይ ይብል ሲላስ ግን ኣብኡ ክተርፍ ደለየ ይብለና ሲላስ ኣብ አንጾኪያ ክተርፍ ደለየሉ ምኽንያት እንታይ ኮን ይኸውን ሲላስ ዳሓር ክንሪኦ ኢና መልእኽቱ ምሰብ ፀሐ ተመሊሱ ናብ አንጾኪያ መጺ ንሐዋርያ ጳውሎስ መገላግልቱ ክኸውን ከሎ ኢና ንሪ ኣብ 35 ድማ ጳውሎስን በርናባስን ከኣ ኣብ አንጾኪያ ደንጎዩ ምስ ብዙሓት ካልኦት ኮይኖሙን ቃል ጎይታ ይምህሩን የበስሩን ነበሩ ይብለና ኣብዚ ሐዋርያ ጳውሎስን በርናባስን እቲ ብሰንኪቶም ካብ ይሁዳ ዝወረዱ ሰባት ተቋሪጹ ዝጸንሐ አገልግሎቶም ናብ ንቡር ከም ተመልሰ ኢና ንርኢ ዘለና ጳውሎስን በርናባስን መንፈስ ቅዱስ ንዝጸውዖም ስራሕ ኣብዚ ሕጂ ዘገልግሉላ ዘሎ ቤተክርስቲያን እዮም ፈሊዎም ዳሃዮም ክገብሩ ምስ መጹ ብዝተፈጠረ ጉዳያት ካብቲ
أبو تصنحلو زجبا نلعلي كم تصنحيو إذا كنا نبغى تصنحنا قال زنقرنا كتر سلسان حموشن تبلنا باولوسن برناباسن كا أبان توكيا دونغوي بلنا زدونغوي مخنا سلزنا برام زدونغوي نجار سلزنا برام دونغيام مزبوزوحات كالوت كوينومون كالغويتا يمهرون يبصرون نبارو بلنا كبرن شو مو يهون كاب سلسان شديشتن كسب 40 حدن دمان تابن دحر حيالو معالتي باولوس نبرناباس نعان ملس أمو عبتن قالبويتا زمحرنالن زبلا كتماتات نتوم أحوات نبتصحيوم كميلوم كمزلو دمان رأيوم بلا شعو برناباس نتي يوحان زبحال ماركوس كامساتاتوم كمالو دلية باولوس قنا نزي كاباتاتوم عب انفيليال تفلي زاتاتهم كأنا بإيو زي ما تكمل أو عيفتوان بزعبا زين حددهم كسع زفلاليو عمونغو أم بعسخونه برناباس نماركوس هيزونا قبروس بمركب كده باولوس جنا نسيلاس حارية توم أحوات عبتسقى إجزابير مسامحة أنوم دما نقلو نتم محبرات الناس نعون ناب سوريا ناب كيلكيان زوري بلنا هاري باولوس دحر حيالو معالتي نبرناباس نتايلو نعانا بتن قال بويتا زمحرنا لن كتماتات نتوم أحوات نبتصحيهم كميلهم كمزلو دما نرأيهم مسبولو برناباس بتحساب تسماميعو نمارقوس مساتاتهم حيزو خيد مسدلية هاري باولوس نمارقوس بتحنت معالتي زقبورو مالت عب إيو أملاك كله وحديقوم نبي يروسالين بمملاسو مسوهم كمالو أيدلين إذا دما نتي كمال أصدلي برناباس كم زي حقوسو بزي مغنيات أمونغوزوم منفس قدوس نئيو زفاليوم باولوسن برناباسن مفللاي بأس غوينو بزي مغنيات كلتيوم ببينوم برناباس نمارقوس حيزو ناب قبروس بمركب كيدو باولوس دما نسلاس حيزو نابتن قالبويتا زمهارو لن كتماتات كيدو قدوسان ازي personal opinion أبا عيسوهم زلوا مردا ناي قلي مردا يو أبا عيسوهم زلوا انتايو هاري باولوس حجون كحد قلنا إذا عينتي حنساب حديقوس لزخده كلاي إدل كبو عيدلين سمعوني برناباس يو نباولوس كابتيرسس دليو أمتيو نبانت أوكي أمتيو حق إيدو برناباس نزي زغبورلو قند مخنيات برناباس اوشتي باولوس زلو بوتنشال اقمي ويدما اتغزابير ابو زعقورو نجر سلازرعايو برناباس عينو كفوتيو اب سبات زلو صقا زلاليو مجمرا هرب باولوس غويتا مستقبله عمان مسكونه برناباس إيو توم حوارات فريحهم مقبال مسعبيو نابتم حوارات حويسوا حكي ده قدسان برناباس أوشتي سبات زلو بوتنشال زرئي عيني علو نيبا حكي مراحي نيبا حكي قواسا مالت برناباسي هارب أولوس اتي برناباس زرئيو نگر اتي برناباس زلو مردا سلازي رأيه ويدماتي برناباس زرأيه نجر كريس بزي مخالو نمارقوس نو عين مالو أونينا نمارقوس تمالو أون دحر كوينكا نسخا بز تخيد أنا بز خيد كبلو خلو نري باولوس نزز بولو مخنيات نيجزار اسو خلو خلي جن تخكل نيرو مالت جن ايكونن قصينا خنرينا دحار امل اقتتاتو مارقوسي بقى يدلينيو نمارقوسكا تمالا ايو إلو ملقتات كتصحفو نرينا دحار ገንዘቡ كم زغبرو دحار زتقم باريا خم زخونه مارقوس نرينا برناباس حجي ولا مارقوس بقى انت زي صنع زصنع سبت زي كونه زبرت سبت زي كونه صباح جن سبعي كم زخون اغلغال خم زخون وفوي كم زخون برناباس نز سلازلاليه نو كنمالو لنايلو
كمالؤ سلازيدلي باولوس مسኦም خيد سلازيدلي كلتيኦም ببينهم منقد خدو خلونري كلتيኦም ببينهم منقد خيدهم مالت بحساب ايتسمعون مالت جن تبعيسهم مالت هيكون بحد بقى بحساب كاين سماما نخئلينا جن كلتيኦም جن حساب እግዚአብሔር ከገልግሉ خلونري ناتنا صقم ابزين تايو ناتنا ابز زلنا ابز ني زمن زلنا امنت شجرنا انتايو مسلمون مزيت سماما نسلمون كومبليتلي تعاصو جيغاي قدوسان بزحات كوم زغبرولو بحساب ايتسمامعنان مالت نتسخا زرأخايو ايرأخوون مالت نتا انا زرأخو ايرأخايون مالت من مالت هيكونن حدا ما التختري ايخا حدا ما التختري ايخي ግን ስራሕ አምላኽ በዚ ምክንያት ክስተጓጎል ይብሉን ስራሕ አምላኽ ከዕንቀፍ ይብሉን እቲ ስራሕ ክቅጽል ኣለዎ እቲ መስርሕ ክቅጽል ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነዚ ናብዚ ንርኢ ዘለና እወ ኣይተሰማምዑን ንሽዑ በርናባስ ናብ ቆጵሮስ ከይዱ ጳውሎስ ድማ ንሲላስ ሒዙ ናብተን ካልኦት ቤተክርስቲያናት ናብ ሶርያ ናብ ቅልቅያን ዘይሩ ማለት ክብርን ሽሙ ይኹን ስለዚህ ምፍልላይ ሐሳብ ክመጽእ ኾሎ ወገንነት አይተሐዙ በቃ ምስተሐቅ ወግኑ በቃ ንሕና ዘይተራአይና ነገር ክህሉ ኽእል ንስኻትኩም ዝራአኹሞ ክሳዕ ንሪኦ ትዕግስቲ ይሓልወኩም ወይ ድማ ተሰብኣ ዓይንቱ ክኽፈት ጸልዩ ከምቲ አንቶይ ዝብሎ ዝነበርኩሲ ሃርያ ጳውሎስ አይበለንዲ ንማርቆስ ካተማላ አዮ ማርቆስ የድልየኒዩ ክብል አይንሪኦ እንዲና በርናባስ አብዚ ሰዓት እዚ በርናባስ ንጳውሎስ ከሕጉስ ኢሉ ንማርቆስ በቃ ኺድ እንተ ዝብሎ ነይሩ ማርቆስ ተመሊሱ አገልጋሊ ዝኸውን ኮይኑ ይስማዓኩም ሞራል ናይ ማርቆስ ክሳዕ ክንደይ ክትንከፍ ከም ዝኽእል ትፈልጡ ዲኹም በርናባስ እዚ ስለ ዝረአየ እምበኣር ዋጋ ከፊሉ ክሳዕ እቲ ብመንፈስ ቅዱስ ምስኡ ፓርትነር ክኸውን መገላግልቱ ክኸውን ዝተሓረ ጳውሎስ ክፈላለይ ወሲኑ እግዚአብሔር ይባርኮን ባርናባስ ክብርን ጎይታ ይሁን ከም በዓል በቃ በርናባስ የብዛሐልና በዘመን እዚ ፖቴንሻል ናይ ሰባት ዝርዩ ጸጋ ናይ ሰባት ዘላልዩ ጸጋኦም ክወጽ ድማ ዘድሊ መድረኻት ዝኸፍቱ እግዚአብሔር የብዛሐልና አሜን ኣብ ኩሉ ንጳውሎስ ታተ ዘበሎስ በርናባስ ናብ ኩሉ አገልግሎት ናይ ደገ ኸፊቱሉ ምስቶም ቀዳሞት ሐዋርያ ዘሐወሶ በርናባሳት የድሊና እግዚአብሔር ከም ናይ ባርናባስ ይግበረና ንነፍስ ወከፍና አሜን ፖቴንሻል ናይ ሰባት ንርኢ ሰባት ጸጋ ናይ ሰባት እንላሊ እቲ ጸጋ ድማ ክወጽ መድረኽ እንኸፍት ሰባት ይግበረና አሜን ኣብዚ ዘመን ዝጠፊኡ ዘሎ ኮሱ ኮይ እድል ተይበዮ ከምልጥዩ ቁርብ ፖፑላሪቲ ረኺብካ ድሕር ዓመት ስብከት ዝወሃበካ ምክንያቱም አሜን ኣብቲ ስኻትሰብኮ አሜን ተበዚሑ ስጋኣት ይኣቶቱ ፓስተር ወሸለ ጾርካ ዘቕልለልካ አገልጋሊ መጺ አቤሙ ተረኽበ እግዚአብሔር ዛ አይነት ዝልብ ሃበና ዳውኩም አልዕሉ ጸሊና ክንውዲና ወይታ በነገር ኩሉ ይባረኩም ጸጉ ይብዛሐልኩም